نماز جنازہ کے بعد قبر پر جو لوگ بیٹھے ٹولے بنا کر گپ شپ کرتے ہیں اور میت پڑی رہتی ہے، ان کو کیا کرنا چاہیے؟ عرض ہے، جیڑھے لوگ جنازہ پڑھدن، جنازے پڑھݨ والے کوں ہک قیراط ثواب ملدے، جیڑھا احد پہاڑ دے وزن دے برابر ثواب ہے۔ تے جیڑھا جنازے پڑھݨ توں بعد قبرستان تک میت دے نال ونڄے، احد پہاڑ کوں ݙو دفعہ تولو، جتنی اوندا وزن ہے، اوندے برابر خدا ثواب ݙیسی اوکوں۔ جیڑھا قبرستان تک ونڄے، نال ٻہوے، توبہ استغفار کرے، بخشش دی دعا منگے، دفنا کے واپس آوے۔ مطلب ہے ہݨ احد پہاڑ کوں تولو، جتنی وزن ہے، اتنی جو خدا ثواب ݙیوے، تے ونڄݨ والا دنیاوی ڳالھیں کرے، اتھاں ونڄ کے قبر دی ٹیک لڳ ٻہوے، دنیاوی گپاں لاوے، کیا خیال ہے، 2 قیراط ایہو گھن آسی؟ اور میں ہک آخری ڳالھ کر کے اجازت چاہنا، اے ترائے ݙیہاڑاں تݙا وچھاوݨ، جس گھر اچ فوتگی تھیندی ہے، ترائے ݙیہاڑاں تݙا وچھاوݨ ہی فرض کائنی، بھوئیں تے ٻہوݨ وی فرض۔ کوئی آ ڳئے تاں دعا گھنو، اگر کوئی نہیں آیا تاں تساں اپݨا جائز کم کر سڳدے وے۔ فقط ترائے ݙیہاڑاں خوشی نہیں وے کر سڳدے۔ ولیمہ ہے، شادی ہے، مہمان نوازی ہے، ہار سنگار ہے، عورتاں ہن تاں میک اپ ہے، سرخی پاؤڈر ہے، نویں کپڑے ہن، یعنی غم دی کیفیت اچ رہ ونڄݨا، ہیندا ناں ہی مکاݨ ہے، ہیندا ناں ہی سوگ ہے، ایہو ہی غم دا نشان ہے۔ ہݨ ترائے ݙیہاڑاں بندہ تݙے تے آ ٻہندے، لیکن آ حقہ کڑکیندے تے سگریٹ چھکیندے تے بیڑے تے نسوار کوں ٹائم ݙیندے، جھڳ اینج جو تریجھا ٻہہ نہیں سڳدا۔ ہݨ ایہو جہیں جھڳیل کوں اتھاں ٻلہیندیں تے کیا ٻیٹھا ݙیندے؟ اینکوں ٹائم تے ولا کر۔ اے جیویں اوڳا ݙسا، 11 دفعہ پڑھ فاتحہ تے بھاویں 21ویں دفعہ توں کھس کلا تھی نہ۔ اتھائیں ٻیٹھے ہݨ ہماچا، نہ کجھ پڑھدے۔ اے ہݨ نیندر ݙیوݨ آئے وڑے جو میݙا ابا مویا، توں ترائے ݙیہاڑاں آیا ہوئے، لہذا میݙا چھی ݙیہاڑاں تھی ڳیا۔ نیندر نہ سمجھو جناب، جتنا دیر تݙے تے ٻہوو تے فکر آخرت اچ، مردے دی بخشش واسطے ٻہوو، نال ونڄو تاں فکر واسطے، قبرستان ونڄو تاں 2 قیراط ثواب گھنن، تاں دنیاوی ڳالھیں گپ شپ نہیں ہووݨی چاہیدی۔